تو یا اللہ جڑا ہور اچھا بولے پوری فیملی دے نال مدینہ چلا جاوے تو یا اللہ جڑا ہور اچھا بولے آج رات نو اکھ لگے قرآن والے آقا دی زیارت نصیب ہو جائے ہن مہربانی سنے گا قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا فرمایا جڑا میری تھے میرے رسول دی اطاعت کرے گا اللہ نے فرمایا میں انہوں ساتھ دواں گا انہاں لوگاں دا یا اللہ کنا لوگاں دا ساتھ دو گے اللہ نے فرمایا انعام اللہ علیہم انہاں لوگاں دا ساتھ دواں گا جنہ تے میں اپنا انعام کیتا ہے جنہ تے میں اپنا فضل کیتا ہے اللہ نے فرمایا او نبی نہیں او صدیق نہیں او شہید نہیں او صالحین میرے نیک بندے نہیں عرض کی تھی یا رب العالمین تسا فرمایا بڑے چنگے یار نہیں عرض کی تھی یا اللہ دنیا داری دا یار ہوئے بڑا پکا یار ہوئے قبر دیاں کندہ تک یاری نہیں باندھا ہے جڑا ہور پکا یار ہوئے او پکڑ کے قبر دے بیچی اتار دیندہ ہے جڑا ہور پکا یار ہوئے اتے قبر تے مٹی بھی آپ ڈال دائے لیکن یا اللہ دنیا دا دستور ہے وے یاری قبر تک یوندی ہے جدہ بندہ قبر تے چلا جاتا ہے او دی یاری بھی ختم ہو جاندی ہے او دا یارانہ بھی مک جاندہ ہے یا اللہ تیرے یاران دی کیسی یاری ہے ایک اتھوں تک یاری نہیں باندے نہیں ایک اتھوں تک ساتھ دیندے نہیں اللہ فرمایا انج دے چنگے یار نے جتھے آکے تیرے یاروں دی یاری مک جاندی ہے اتھوں آکے میرے یاروں دی یاری شروع ہوندی اللہ نے فرمایا جتھے آکے تیرے یاروں دی یاری ختم ہو جاندی ہے نا اتھو میرے آکے یاران دی یاری شروع ہوندی ہے بحسنا اولائکا رفیقا اے بڑے چنگے یار نے اے بڑے چنگے یار نے پتہ چلیا جدو اوکھا پارا ویلا بن جاوے کسے دے ہوتے تے قبر دیاں کندہ تک یاری دنیا دار نہیں باندھا ہے اس کو اگے آکے یاری ختم ہو جاندی بحسنا اولائکا رفیقا لیکن اے بڑے چنگے یار جے اے بڑے ہی چنگے یار نے جتھو آکے دنیا داری دا یار دی یاری مک جاندی ہے اتھو انہ دی یاری شروع ہوتی ہے کنج دی یاری شروع ہوتی ہے اے پامے پھر بندہ قبر وچ ہوے اتھے بھی انہ دی یاری کام آندی ہے اگر بندہ معاشر دے میدان دے وچ کلا ہوے اتھے بھی انہ دی یاری کام آندی ہے کیونکہ بڑے چنگے یار نے جدو معاشر دے میدان دے وچ ہوو گے انہ اتھے بھی اپنی یاری نبھا دینی تھی کیونکہ بڑے چنگے یار نے بڑے ہی چنگے یار نے حضرت سخی سلطان باغو رحمت اللہ علیہ اس گال دا بڑا مٹھا رنگ پیش کیتا جو سبحان اللہ بولو چلیے سلطان باغو دے کولو اس آیت ترجمہ کران اچھا بولو سبحان اللہ میں تمہیں پہلے دسیا کہ میں بہت تھکیا ہوں لیکن تقریر آج تو ساں کروانی ہے میرے کولو اچھا بولو سبحان اللہ حضرت سخی سلطان باغو رحمت اللہ علیہ کلام اٹھائی دا فرمان دینے نا رب عرش مولا یوتے نا رب خانے اکاوے نا رب علم کتاب رب بچ
लहरावे गंगा तीरथा लेना मिलिया मारे पैंडे वे हिसाबे जद दा मुर्शदा मैं फड़िया बाहो जद दा मुर्शदा मैं फड़िया बाहो मेरे छुट गए कुल अज़ाबे जद दा मुर्शद फड़िया बाहू मेरे छुट गए कुल अज़ाबे। क्योंकि बड़े ही चंगे यार ने, बड़े ही चंगे यार ने। हज़रात गिरामी, मैं जिन्ना पीर में पीर शेख अब्दुल कादिर जिलानी अल हसनी वल हुसैनी रहमतुल्लाह अलैह आप दा महीना है और मैं कोशिश करूंगा कि आप दी बारगाह दे अंदर हाजिरी लगवाइए। चलिए गौस पाक दी बारगाह च बोलो सुभान अल्लाह, और ऊंचा बोलो। गौस पाक दे बाद दे मोहतरम हजरत अबू साले जंगी दोस्त अबू साले जंगी दोस्त आप रोजा रखिया ते दरिया दे किनारे दे नहर दे किनारे ते बैठ के एक दिन वजू पे कर दे ते वजू कर दिया की देखते ने कि पानी दे बहाव दे नाल एक सेब रुड़दा रुड़दा आ रहा है। जेड़े वेले सेब रुड़दा आ रहा थे आप नु अफ्तारी दा वक्त कोल कोई चीज भी नहीं खान वास्ते एक रवायत दे अंदर मिलता है कि भुखा दे फाके बड़े सन। हज़रात गिरामी आपने सेब पकड़िया तो पकड़ के खा लिया। जो सेब हज़रत मूसा अबू साले जंगी दोस्त ने खाता तो ज़हन च ख्याल आया यार के जिदा सेब है उहदे कोलों ते पुछ के तू खाता ही नहीं, ये सेब ते एवें खा लिया ही। जिदा सेब दा मालिक है ना उहदे कोलों जाके माफी मांग। आपने सफर टुरना शुरू किया। हज़रात गिरामी सियालकोट वालियो वेखो सेब पानी दे विच रुड़दा आ रहा, उन्हें पकड़ के खा लिया तो ज़हन च ख्याल किया कि यार पुछन तो बगैर खाता है। अल्लाह के सेब दा मालिक भी मौजूद नहीं, अल्लाह के सेब दा मालिक भी उथे कोई नहीं, पुछन वाला भी कोई नहीं जिदे कोलों इजाजत लैन। लेकिन उन्होंने ज़हन दे अंदर वेखो ख्याल की आया। हज़रात गिरामी वो कहते हैं कि माफी मंगन जाना है, सेब दे मालिक नूं दसना है कि तेरी इजाजत तो बगैर मैं सेब खाता है। अज़ीज़ान ने गिरामी अज साडे माशरे दा आलमिया देखो असी पुछो तो बगैर दुकान तो चीज उठा के खा लेने। मिसाल के तौर पर सर्दियों के दिन आ गए, असी मूंगफली की दुकान पर जाइए, असी उहदे कोलों रेट करदे उहदे कोलों भाव पुछदे असी पुछो तो बगैर कितनी मूंगफली ऐसे ही खा जाने। मैं एक मिसाल देकर समझा रही वा। हज़रात गिरामी इत्थे खाना आसान है, इत्थे तुसी पुछो तो बगैर खा लवोगे तो माफी मांग लवो, ये चंगा है। लेकिन अगर कल क़यामत वाले दिन उन्हें पकड़ लिया ना गिरेबान तो जवाब देने वाला कोई नहीं लवेगा, तू उदा हिसाब देने वाला नहीं लवेगा, तू कित्थों चीज ले आके देवेगा। उन्हें सेब खादा तो दिल च ख्याल आया क्यों ना मैं जाके सेब के मालिक दे कोलों दी माफी मंगा। हज़रात गिरामी तो बच्चों रखे आ जे हुण जेड़े वेले आप दे ज़हन च ख्याल आया जिधरों पानी नहर दा आ रहा उधर नूं टुरना शुरू कर दिता। टुरदे जा रहे थे अगे जाके की देखते हैं कि पानी दे नाल एक बाग है, उस बाग दे अंदर सेब लगे ने ते सेब दी शाखा उस दरख्त दी शाखा पानी दे अंदर लटकियां ने। आप गए जाके उस लोगों ने पूछा कि लोगो इस बाग दा मालिक कौन है ते किथे वे? लोगों दस्या कि फलां सैयदजादा इस बाग दा मालिक है, फलां सैयदजादा इस बाग दा मालिक है। टुरे टुरे करीब गए तो जाके आख्या बाबा जी इंज इंज पुछन तो बगैर मैं सेब खा लिया है ते माफी लैन आया ते मैनू माफी दे दियो। सियालकोट वाले केडी कमाल दी गल है, जेड़ा माफी मंगण गया है ओ हसनी सैयदजादा है, जिदे कोलों माफी मंगण गए ने हुसैनी सैयदजादा है। सैयदजादा सैयदजादे दे खोल गया, दूसरों नूं रब ने निगाह दिल दियां अखियां अता कीतियां। हज़रात गिरामी हुण जाके कहंदे ने मैनू माफी दवो। जिन्ना दे कोलों माफी मंगण गए बाबा जी ने अखां बंद करके उन्हां दे सीने दे अंदर छाती मारी ते वेख के आख्या कोई आम नहीं जेड़ा सेब दी माफी मंगण आया है।
تے کیوں نہ ایدیاں ولایتیاں ہور منزلہ طے کروا دے ماں انہاں نوں ہور مقام دے دے ماں آپ نے فرمایا جنیاں انج نہیں سیب دیاں معافیاں لب دیاں حضور کی میں سیب دی معافی ملے گی آپ فرمان لگے 12 سال میرے اس باغ دی گھوڑی کرنی پوے گی راکھی کرنی پوے گی 12 سالاں تو بعد دوسری شرط دساں گا تو پھر معافی ملے گی آپ بول کے آخ دینے کہ بابا جی 12 سالوں تو بعد دوسری شرط بھی پوری کر لما تے معافی مل جاوے گی آپ فرمان لگے ہاں معافی مل جاوے گی 12 سال گزر گئے 12 سالوں تو بعد حضور میرے 12 سال گزار لینے انہوں دوسری شرط دسو تے میں دنیا تے معافی دے دیو اتھے حساب دینا آسان ہے اتھے نہیں میں جواب دے سکاں گا اتھے بڑا مشکل ہو جاوے گا حضور میں نے اتھے معافی لے دیو آپ بھی بارگاہ سے عرض کی تھی حضور دوسری شرط کی ہے بابا جی بول کے کہنے نے کہ دوسری شرط ہے بے میری بیٹی نہ نکاح کرنا پڑے گا لیکن او دے اندر کچھ عیب نہیں حضور کیڑے عیب بابا جی بول کے آخر نے کہ پترا او اکھاں تو نبی نہیں چہرے تے حسن بھی کوئی نہیں زبان تو بھی کھنگی ہے کنا تو بولی ہے لتا تو لنگڑی ہے تو شادی کرنا میں گا اور بول کے آخر دینا حضور تے دنیا تے معافی مل جائے گی تے میں شادی کرنا میں نے منظور ہے معافی میں تو دنیا تے مل جاوے تے میں نے منظور ہے جڑے بلے نکاح پڑیا گیا شادی ہو گئی ان او سیدزادے حضرت موسیٰ ابو صالح جنگی دوست اندر کمرے سے جان لگے سیال کو ٹبال کو توجہ رکھے آجے تقوی ویکھے آجے انہاں دا پرہیزگاری ویکھے آجے انہاں دی رب دی عبادت کرنی ویکھے آجے جڑے بلے حضرت ابو صالح موسیٰ جنگی دوست کمرے چکے کمرے دے بچی جا کے بیخ دے نہیں ایک بڑی حسین و جمیل عورت بیٹھی ہے بابا جی بول کے آخ دے نہیں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جڑے بلے بابا جی بولے اگوی عورت بھی بولی ہے انہیں سلام نہ جواب دیتا ہے بابا جی حیران ہو گئی او بابا جی نے قیاسی ایدیاں تے اکھاں بھی کوئی نہیں اے کنا تو بھی بولی ہے او دا غسن بھی کوئی نہیں اے زبان تو بھی گونگی ہے لیکن جڑی عالی اور رات ہے اے دا غسن بھی ٹھیک ہے اے دیاں اکھاں بھی ٹھیک نہیں اے دی زبان بھی ٹھیک ہے اے دے کن بھی ٹھیک نہیں اے دے ہاتھ پیر بھی ٹھیک نہیں او سیدزادے دوڑ دے بار آئی آکے دروازے دے نال سر بجائے سر پھٹ گیا خون نکلنا شروع ہو گیا بابا جی بے ہوش ہو کے زمین تے گر گئے نہیں جڑے بلے زمین تے گرے ادھروں دوسرے سیدزادے بھی آگئے انہاں پکڑ کے اٹھایا تے اٹھا کے کہندے نے جنیا ہوشیاں تو بعد پوچھ دینے دس کی ہوئی کیوں زمین تے گرے اے چوٹ کی میں لگی اور سیدزادے عرض کر دینے بابا جی تو ساکیا سی میری بیٹی دا غسن بھی کوئی نہیں او دیاں اکھاں بھی کوئی نہیں او دے کان بھی کوئی نہیں او دی زبان بھی کوئی نہیں لیکن جیسا کمرے جو تو سامے جی آئی او دا غسن بھی ٹھیک ہے او ساری عورت ٹھیک ہے بابا جی نے پکڑ کے سینے نال لایا فرمایا موسیٰ ابو صالح جنگی دوست گھبرانا ہے تیری بیوی ہے حضور تو ساتھ عیب دسے سن اس عورت وچ عیب کوئی نہیں بابا جی فرمان لگے میں تاکھاں تو نبی نہیں کیا سی کدے انہیں غیر مرحم نہیں ویکھیا میں اکھاں تو نبی نہیں تاکیا سی کدے انہیں گناہ نہیں ویکھیا میں کنا تو بولی تاکیا سی کدے غیر مرحم دی آواز اے دے کنا بچ نہیں پئی نہ حسن تو تاکیا سی کدے غیر مرحم نے اے دا چہرہ نہیں ویکھیا میں زبان تو گونگی تاکیا سی کدے اتنا اونچا نہیں بولی کسے غیر محرم دے کنا بچ یدی آواز پئی ہوئی میں لتا تو لنگڑی تاکیا سی کدے چل کے گناہ بل نہیں گئی کل بہار خورد والے آؤ سیال کوٹ والے آؤ پھر مننا پوے گا ماں ایڈی تقوی والی ہوئے باپ اتنا پرہیزگار ہوئے پھر اولادا
عبد القادر جیلانی ورگیاں چمدیاں